ਮਲਕ ਵਕਾਸ ਸਾਹਿਬ ਭਾਈ ਇਹ ਉਦਣ ਵਾਲਾ ਜ਼ੌਕ ਹੈ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਉਨਕੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੇ ਮਕਸਦ ਵੀ ਜ਼ੁਬਾਨ ਆਇਆ ਨਹੀਂ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੇ ਜੀ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੇ ਮਕਸਦ ਵੀ ਜ਼ੁਬਾਨ ਆਇਆ ਨਹੀਂ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਕਪੂਰ ਵਾਲੀ ਵਾਲੋ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਕਹਿ ਰਹੇ ਕੁਰਬਾਨ ਕੁਰ ਮਕਸਦ ਵੀ ਜ਼ੁਬਾਨ ਬਿਨ ਮਾਂਗ ਦਿਆ ਔਰ ਇਤਨਾ ਦਿਆ ਜੀ ਬਿਨ ਮਾਂਗ ਦਿਆ ਔਰ ਇਤਨਾ ਦਿਆ ਦਾ ਮਨ ਮੇ ਹਮਾਰੇ ਸਮਾਇਆ ਦਾ ਮਨ ਮੇ ਹਮਾ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੇ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੇ ਫੁੱਲ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਜਿਹਨੂੰ ਲੱਭਦਾ ਕਹੇਗਾ ਬਿਨ ਮਾਂਗੇ ਦਿਆ ਇਤਨਾ ਦਿਆ ਜੀ ਬਿਨ ਮਾਂਗੇ ਦਿਆ ਇਤਨਾ ਦਿਆ ਜੀ ਬਿਨ ਮਾਂਗੇ ਦਿਆ ਇਤਨਾ ਦਿਆ ਦਾ ਮਨ ਮੇਂ ਹਮਾਰ ਸਮਾਇਆ ਨਹੀਂ ਦਾ ਮਨ ਮੇਂ ਹਮਾਰ ਸਮਾ ਸੁਣਿਆ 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 ਕੁਰਬਾਨ ਕਮੀ ਬਣ ਕੇ ਆਇਆ ਨਾ ਦੋਨੋਂ ਬਾਜ਼ੂ ਖੜੇ ਕਰਕੇ ਗਏ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਕੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੇ ਬੋਲ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਕੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੇ ਕੁਰਬਾਨ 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 ਜ਼ੁਬਾਨ ਪਰ ਆਇਆ ਨਹੀਂ।
بیٹھے اسی او ساکا دے امتیاں جیڑے بن مانگ دیا اور اتنا دیا جی بن مانگ دیا اور اتنا دیا دامن میں ہمارے سمایا نہیں دامن میں ہمارے سمایا نہیں بن مانگ دیا اتنا دیا جی بن مانگ دیا اتنا دیا دامن میں ہمارے سمایا نہیں دامن میں ہمارے سمایا نہیں بن مانگ دیا اتنا دیا ایمان ملا ان کے صدقے قرآن ملا ان کے صدقے ہاتھ کھڑا کر کے ایمان ملا بولو ایمان ملا ان کے صدقے یا اللہ دا ہاتھ سدا سلامت رہے کدی کسی دا محتاج نہ ہوئے جیڑا ہاتھ چکے کے ایمان ملا ان کے صدقے ان کے ایمان ملا بولو ایمان ملا ان کے صدقے قرآن ملا ان کے صدقے ایمان ملا ان کے صدقے جی رحمان ملا ان کے صدقے وہ کیا ہے جو ہم نے پایا نہیں وہ کیا ہے جو ہم ایمان ملا سے پکارے آقا مدینے سنے اسی تے او وا اپنے منہ چ بھی درود پاک پڑھیے تے میرے آقا مدینے سن لیندے نے اے کیویں ہو سکدا کپور والی والو اج تسی ہاتھ کھڑا کر کے پڑھ دیو وہ تے صدا مدینے نہ جا رہی ہوے ہاتھ چوک کے ایمان ملا ان کے صدقے صدقے ایمان ملا بیٹھا رحمان ملا
کے صدقے تجھے مان ملا ان کے صدقے وہ کیا ہے جو ہم نے پایا نہیں وہ کیا ہے جو ہم نے پایا نہیں مان ملا صدقے